ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. سەل ئالدىراش بولۇپ قالدىم، كەچۈرۈڭلار. بۈگۈن چىسلاغا 2025-يىل 3-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە شەنبە، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن گەپ قىلساق، ھازىر ئۇكرائىنا، رۇسىيە ئوتتۇرىسىدا سۆھبەت ئالدىمىزدىكى ھەپتە سەئۇدى ئەرەبىستاندا يەنە باشلىنىدۇ. بۇ سۆھبەتكە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى ھەم رۇسىيە فېدېراتسىيىسى سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلىدىغان سۆھبەتتە ھازىر كۈن تەرتىپتە، مەسىلەن، تېررىتورىيە مەسىلىسى، ئۇكرائىناغا مۇناسىۋەتلىك تېررىتورىيە مەسىلىسى، رۇسىيەگە مۇناسىۋەتلىك دېگەندە، رۇسىيە ئۇرۇش بىلەن بېسىۋالغان تېررىتورىيەلەر مەسىلىسى كۈن تەرتىپكە چۈشىدىكەن، ۋەتەنداش. بۈگۈن سىلەر بۇ لېكسىيەنى ئاڭلاڭلار. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت دونالد ترامپ پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن تېررىتورىيە مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 21-كۈنى ئاقسارايدا مۇنداق كۆرسەتتى. رۇسىيە ئۇكرائىنا تېز ئارىدا ئۇرۇش توختىتىدۇ ھەمدە تېررىتورىيە كېسىپ بېرىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ تەپسىلاتىنى تولۇق چۈشەندۈرمىدى. بىراق پىرېزىدېنت دونالد ترامپ ئېغىزغا ئالغان تېررىتورىيە مەسىلىسى ئۇكرائىنانىڭ شەرقىي ۋە غەربىي قىسمىدىكى رۇسىيە بېسىپ ئالغان تۆت ئوبلاست ھەمدە قىرىمىيە يېرىم ئارىلىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋەكىللەر ئۆمىكى كېلەر ھەپتە سەئۇدى ئەرەبىستاندا رۇسىيە سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى بىلەن كۆرۈشىدۇ، سۆھبەت ئۆتكۈزىدۇ. تېررىتورىيە مەسىلىسى كۈن تەرتىپتە بولىدۇ. لېكىن رۇسىيە ئۇكرائىنانىڭ، يەنى ئىككى تەرەپ ئىختىلاپى ئېغىر. رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا ئىختىلاپ ئېغىر. ئورتاق تونۇش ھاسىل قىلىشنىڭ دەرىجىسىمۇ ئېغىر. پىرېزىدېنت دونالد ترامپ 3-ئاينىڭ 19-كۈنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن تېلېفوندا سۆزلەشتى. ئىشتىن كېيىن زېلېنسكىي مۇنداق كۆرسەتتى، ئىككى تەرەپ تېلېفوندا قىرىمىيە مەسىلىسىنى تىلغا ئالمىدى. تېررىتورىيە مەسىلىسى ئېغىزغا ئېلىنغانلىقىدىن بېشارەتمۇ بېرىلمىدى. لېكىن بۇ مەسىلە ئىلگىرى-ئاخىر بېرىپ چېتىلىدىغان ۋە تىلغا ئېلىنىدىغان مەسىلىلەردۇر. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. رۇسىيە ئۇكرائىنا ئومۇميۈزلۈك ئۇرۇش توختامدۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالاھىدە ئەلچىسى ئۇكرائىنا رەھبەرلىك قاتنىمىدا سايلام ئۆتكۈزۈلىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 22-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى كېلەر ھەپتە سەئۇدى ئەرەبىستاندا رۇسىيە فېدېراتسىيىسى ۋەكىللەر ئۆمىكى بىلەن سۆھبەتلىشىدۇ. بۇ بىر ئابزاس يۇقىرىقى بىلەن ئوخشاش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالاھىدە ئەلچىسى ستىۋ ۋىتكوف 21-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي مۇنداق ئېتىراپ قىلدى، ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرەلمەيدۇ. تېررىتورىيە مەسىلىسى سۆھبەتتە كۈن تەرتىپتە بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيە تېز ئارىدا ئۇرۇش توختىتىدۇ. پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن تېررىتورىيە مەسىلىسىنى مۇھاكىمە قىلىمىز، دەپ كۆرسەتتى. رېيتېرس ئاگېنتلىقى ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ 19-كۈنى زېلېنسكىي بىلەن تېلېفوندا سۆزلەشكەندە، پىرېزىدېنت دونالد ترامپ كونكرېت مەسىلىلەر ئورنىدا زاپورىژيې يادرو ئېلېكتر ئىستانسىسى توغرىسىدا توختالدى. لېكىن ئىككى تەرەپ بۇ يادرو ئېلېكتر ئىستانسىسىنىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسى توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بارمىدى. 3-ئاينىڭ 20-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويغاندا مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ئۇكرائىنا تەرەپتىن ئېيتقاندا، ئىلگىرىلەش ناھايىتى ياخشى. بىز ھازىر قىلماقچى بولغان يەنە بىر ئىش ئۇكرائىنا بىلەن سېرەك توپا كېلىشىمى ئىمزالاشتىن ئىبارەت، يەنى كان مەھسۇلاتلىرى كېلىشىمى ئىمزالاشتىن ئىبارەت. ئالاھىدە ئەلچى زېلېنسكىي ئاساسىي جەھەتتىن تەن ئالدى. ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرەلمەيدۇ. شۇنداقلا سايلام ئۆتكۈزۈشكە قوشۇلدى. ئوتتۇرا شەرق ئالاھىدە ئەلچىسى ستىۋ ۋىتكوف 3-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا مەتبۇئاتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ئۇكرائىنا ئەگەر تىنچلىق كېلىشىمى ئىمزالايدىغان بولسا، ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرەلمەيدۇ. مەن بۇ پىكىرنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ۋە پىرېزىدېنت ئىشخانىسى مۇدىرى يېرماكوفنىڭ قوشۇلىدىغانلىقىغا ئىشىنىمەن. بۇنىڭدىن باشقا، ئالاھىدە ئەلچى مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا رەھبەرلىك قاتلىمى سايلام ئۆتكۈزۈشكە قوشۇلدى، لېكىن تەپسىلات توغرىسىدا بىر نەرسە دېمىدى. ئۇكرائىنا ئەسلىدە 2024-يىل سايلام ئۆتكۈزۈشى كېرەك ئىدى، لېكىن ئۇرۇش تۈپەيلى سايلام ئۆتكۈزەلمىدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئەمدى قىسقا خەۋەرلەر. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئاگاھلاندۇردى ۋە مۇنداق دېدى: دەيلىن ۋەيلۇن دوزاخ كەبى ئېمبارگو قىلىمىز. كەچۈرۈڭلار. ۋەيلۇن دوزاخ كەبى ئېمبارگو قىلىمىز جۇڭگو كومپارتىيەسىنى. پۈتۈن يەر شارىدا بەش قۇدرەتلىك دۆلەت ھەمكارلىشىپ، تەيۋەننى قوغدايدىغانلىقىنى ئېلان قىلدى. ماركو روبىيو ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگو كومپارتىيەسىگە يەنە 10% تاموژنا بېجى قويىمىز دەپ كۆرسەتتى. شاۋلىن مالىيەسى، 3-ئاينىڭ 22-كۈنى. بۈگۈن ئالدىراش ئەتىگەندە كۆردۈم، ئۆزۈم ئاڭلىيالماي قالدىم. كەچۈرۈڭلار، شۇ ماۋزۇدىن خەۋەر تېپىڭلار، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر. تەيۋەن كۆچمەنلەر ئىدارىسى ئىچكى جەھەتتە تازىلاشقا باشلىدى. يۈكۈندى. يەنى جۇڭگو كومپارتىيەسى يۈكۈندى. جۇڭگو كومپارتىيەسى ئۇتتۇرۇۋەتتى. شى جىنپىڭ ئىپادە بىلدۈرۈپ، پىرېزىدېنت دونالد ترامپتىن ئەپۇ سورايمەن دېدى. شاۋلىن مالىيەسى، 3-ئاينىڭ 22-كۈنى سائەت 7 سائەت ئىلگىرى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، جۇڭگو گۇمران بولۇش ھارپىسىدا شى جىنپىڭنىڭ چېچى بىر كېچىدە ئاقىرىپ كەتتى. ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى قويۇش. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن بېسىم ئىشلىتىشكە باشلىدى. 57 دۇڭسىن خەۋەرلىرى، 3-ئاينىڭ 23-كۈنى، يۇتۇب. ھەپتە ئاخىرىدا جىددىي ۋىدېئو فىلىم. قىزىل ئۈچىنچى ئەۋلاد ئامېرىكىغا كېلىپ، فلورىدا ئارامگاھىدا پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشتى. شى جىنپىڭ تەختتىن چۈشتى دەپ مەخپىي ئېيتىپ بەردى. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش قەدىمىنى تېزلەتتى. مۇشۇ يىل ئىچىدە تاماملىنىشى كېرەك. لاۋرېنس، تىۋىتتېر، 3-ئاينىڭ 23-كۈنى، يۇتۇب. 12 سائەت ئىلگىرى. بۇ مەن مۇشۇ يەرگە سىلەرگىمۇ سۆزلەش چىقىشتىن ئاۋۋال يەنە كەلدى. 15 مىنۇت ئىلگىرى مۇشۇ ماۋزۇ يەنە كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش قەدىمىنى تېزلەتتى. مۇشۇ يىل ئىچىدە تاماملىنىشى كېرەك. يەنە بىر خەۋەر. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى شى جىنپىڭ بىلەن جاڭ يۈشيا ھەربىي گېنېرال يۈز ئۆرۈگەن نەق مەيداننى كۆرسەتتى. بەلكى پۈتۈن مەملىكەتكە تارقاتتى. شۇنداق ئاشكارا بولدىمۇ ئەمدى؟ شى جىنپىڭ بۇ يىل پېنسىيەگە چىقىرىلىدىغان ھۆججەت ئۆلكە دەرىجىلىك كادىرلارغا تارقىتىلدى. سۇشاخۇا، 3-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب. دېمەك، پېنسىيەگە چىقىدۇ. بۇ يىل شى جىنپىڭ بۇ ھۆججەتلەشتى. بۇ ھۆججەت ھازىر جۇڭگودا ئۆلكە دەرىجىلىك ھۆكۈمەتلەرگە، ئۆلكە باشلىقلىرىغا تارقىتىلدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. بېيجىڭنىڭ نەپسى بوغۇلۇشقا باشلىدى. ئالاقىدار مەتبۇئاتلارنىڭ لى جياچىڭنى تەنقىد قىلىش مۇقامى تۆۋەنلەشكە باشلىدى. نامايەندە خاراكتېرلىك قانۇن لايىھە ماقۇللاندى. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بۇنىڭ يازما شەكلى كەلمىدى. ھازىر مۇشۇنداق كەلدى، سىلەرگە يەتكۈزدۈم. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، بۇ تۈنۈگۈنكى، بۈگۈنكى ۋەزىيەتنىڭ جەمئىي دەپ چۈشەنسەڭلار بولىدۇ.